اسلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار آئون آهيان پريا گل ۽ مون سان گڏ ساٿ ڏيندو نيوز اينڪر مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. پاڪستان ايران آمريڪا جنگ جي خاتمي لاء سرگرم، فيلڊ مارشل جون تهران ۾ ايراني قيادت سان اهم ملاقاتون، سيد عاصم منير جي ايراني صدر مسعود پزشڪيان، ايراني پارليامينٽ جي اسپيڪر محمد باقر قاليباف ۽ ايراني پرڏيهي وزير عباس عراقچي سان ڌار ڌار ملاقات، آمريڪا ايران جنگ جي خاتمي لاء تجويزن تي خيالن جي ڏي وٺ. ايران چيو آهي ته ايران آمريڪا ڳالهين ۾ پاڪستان ٽياڪڙي جو ڪردار ادا ڪري رهيو آهي، ڳالهين جو محور جنگ جو خاتمو آهي، هن وقت ايٽمي معاملن تي ڪا به ڳالهه ٻولهه نه پئي ٿئي. ايران جي پرڏيهي ترجمان اسماعيل بقائي چيو آهي ته ايران ۽ آمريڪا جا اختلاف گهرا ۽ نمايان آهن، سفارتڪاري ۾ وقت لڳندو آهي، اهو نه ٿو ٻڌائي سگهجي ته ڳالهين کانپوء ڪٿي پهچنداسين، قطري وفد به ايراني پرڏيهي وزير سان ڳالهين ۾ مصروف آهي. وزيراعظم شهباز شريف چين جي چئين ڏينهن جي دوري جي پهرين مرحلي ۾ هانگزو پهچي ويو، پرڏيهي وزير، منصوبابندي وارو وزير، اطلاعات وارو وزير ۽ آء ٽي وارو وزير به وزيراعظم سان گڏ. شهباز شريف زي جيانگ صوبي جي پارٽي سيڪريٽري سان ملاقات ڪندو. وزيراعظم مشهور چيني ڪمپنين جي سي اي اوز سان پڻ ملاقاتون ڪندو. بنو ۾ آپريشن 8 دهشتگرد مارجي ويا، هڪ پوليس اهلڪار شهيد، پوليس ۽ سي ٽي ڊي جي ڳجهي اطلاع تي ميران واري علائقي ۾ ڪارروائي، فائرنگ جي ڏي وٺ ۾ 8 دهشتگرد مارجي ويا، ڪيترائي زخمي، دهشتگردن جي قبضي مان 10 ڪلو وزني ديسي ساخت جو بم هٿ. آپريشن دوران هڪ پوليس اهلڪار شهيد ۽ ٻيو زخمي، وفاقي گهرو وزير محسن نقوي پاران پوليس ۽ سي ٽي ڊي کي خراج تحسين پيش. اور مجھي اگر کوئي حلفيه پوڇي حلفيه پوڇي ڪي جي يي جو لڙڪيون جن ڪو آپ بچيون ڪو the رهي هين ان ڪو آپ جانتي هو تو مين ڪلمه پڙھ ڪي ڪهني ڪي ليي تيار هون مين نهين جانتا ڪون هي يي خواتين نا مجھي پتا هي ڪون سي زبان بولني والي هي نا مجھي پتا هي ڪي يي ڪون سي جماعت ڪو ووٽ ديتي هي نا مجھي پتا هي ڪي ڪس ڪي ريفرنس سي آئي هي تو اگر يي جذبه حڪومت رکي جو ڪي پاڪستان پيپلز پارٽي ڪي سنڌ حڪومت هميشه رکتي هي ڪي آپ بغير ڪسي فرق ڪي بغير اس ڪي ڪي جي وو آپ ڪو ووٽ دين گي يا نهين دين گي اور مين يي بي نهين ڪهون گا هماري ان بهنون ڪو ڪي اگر آپ ڪو يي پنڪ اسڪوٽي مل رهي تو آپ همين ووٽ ديجي گا نهين ووٽ آپ اپني مرضي سي ديجي گا. دنيا ۾ ڪتني ممالڪ ڪر رهي هين ڪوئي اور ملڪ نهين ڪر رها صرف پاڪستان ڪر رها هي پاڪستان ۾ بي صوبه سنڌ جهان ۾ پاڪستان پيپلز پارٽي حڪومت ني وو ڪر ڪي the the he free of cost ڪر ڪي the the هي. سنڌ جي سينيئر وزير شرجيل ميمڻ چيو آهي ته سنڌ حڪومت رڪارڊ ترقياتي ڪم ڪرايا آهن، پاڪستان واحد ملڪ آهي جتي مفت اسڪوٽيز ڏنيون پيون وڃن، عورتن کي مفت اسڪوٽيز ڏيڻ جو مقصد انهن کي بااختيار بڻائڻ آهي، مفت اسڪوٽيز ڏيندي اهو نه چونداسين ته ووٽ اسان کي ڏيو، ووٽ هر شهري جو جمهوري حق آهي. حيدرآباد ۾ عورتن ۾ مفت اسڪوٽيز ورهائڻ واري تقريب کي خطاب ڪندي شرجيل ميمڻ وڌيڪ چيو ته سنڌ ۾ منشيات خلاف ڪريڪ ڊائون جاري آهي، انمول عرف پنڪي زهر وڪڻي رهي هئي، اهڙن ڪردارن خلاف سخت ڪارروائي ڪرڻ جي ضرورت آهي. گهوٽڪي ويجهو ڌرين ۾ پراڻي خوني تڪرار تان گهر تي حملو، نوجوان قتل، عادلپور ۾ هٿياربندن گهر ۾ گهڙي نوجوان ڪرم الله محمداڻي کي گوليون هڻي قتل ڪري ڇڏيو. پوليس جو چوڻ آهي ته محمداڻي برادري جي ڌرين ۾ هلندڙ پراڻي خوني تڪرار تان واقعو پيش آيو آهي، 30 سال اڳ چوري جي معاملي تان شروع ٿيل تڪرار ۾ اڳ به ٽي ڄڻا قتل ٿي چڪا آهن. ميرپور ماٿرلو ويجهو زمين جي مالڪي تان جهيڙي ۾ ڀاء هٿان ڀاء قتل، ڳوٺ عالم چانڊيو ۾ ڀائرن ۾ جهيڙو، اڪبر سميجو مٿان ڪهاڙين ۽ لٺين سان حملو، زخمي اسپتال ۾ زخمن جي 60 نه سهندي فوت، لاش گهر پهچائڻ تي وارثن ۾ ڪهرام. جهڏي ۾ زرعي ۽ پيئڻ جي پاڻي جي کوٽ خلاف شهر ۾ شٽر بند هڙتال، ٽيل آبادگار ايسوسيئيشن جي سڏ تي ننڍا وڏا ڪاروباري مرڪز بند، عبدالجليل انڙ، ستار قائم خاني، اياز کوسو ۽ ٻين جي اڳواڻي ۾ مٺي ميرپورخاص روڊ تي شاميانا هڻي ڌرڻو. آبادگار اڳواڻن جو چوڻ آهي ته قانون موجب پوڇڙ واري علائقن ۾ وارابندي نه ٿي ڪري سگهجي پر گذريل ٻن سالن کان بگي مائنر ۾ غير قانوني طور وارابندي ڪئي پئي وڃي، 8000 ايڪڙن تي بيٺل مرچ ۽ ڦٽي جا فصل سڪي تباهه ٿي رهيا آهن. شهر ۽ ٻهراڙي ۾ پيئڻ جي پاڻي جا تلاء سڪي ويا آهن، نوٽيس وٺي مسئلو حل ڪيو وڃي.